ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربياني صغيرا ارحمهما كما ربياني صغيرا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع المتقين والأبرار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب يا أرحم الراحمين يا أكرم الأكرمين يا ناظر المسجد قبول منزل فرما يا أرحم الراحمين واكشف جبت يا مدد قبول منزل فرما يا أرحم الراحمين ارسل قدر زنده قدر شبيه معاف فرما درگاہ قبرستان جڑا شریف شبيه معاف فرما حضرت شاہدان مجرد عمری رحمت اللہ علیہ درجات بلند فرما یا ارحم الراحمین ونظرت بك شغیر نیک حیات میں حیات طیبہ دان فرما یا ارحم الراحمین ونرش مستریک ونا وشنا جائز مقاصد بلند فرما یا ارحم الراحمین دین رسول علیہ فلش در توفیق دان فرما وشست در عبدی بلن شست دان فرما صحت العافیت دان فرما یا ارحم الراحمین دشہید شہداد جخد ایسی شبیر صحیح سلامتے পরিবার পরিজন নিয়ে আত্মীয় স্বজন নিয়ে সন্তান সন্ততি নিয়ে সুখে শান্তিতে নিরাপদে নিশ্চিন্তে সুস্থ অবস্থায় গুজরানের তৌফিক দান ফরমা ব্যক্তিগত পারিবারিক সামাজিক রাষ্ট্রীয় যত পেরেশানি আর বিশৃঙ্খলা আছে দূর ফরমা ইয়া আরহামার রাহিমিন মজলুম মুসলমানদের সাহায্য দান ফরমা জালিমদের হেদায়েত নসিব ফরমা ارحم الراحمین ظالمদের ভাগ্যে যদি হেদায়েত নসিব না থাকে এদের ধ্বংস করে দাও ইয়া আল্লাহ এদের জুলুম নির্যাতন থেকে বিশ্ববাসীর হেফাজত ফরমাও আমাদের জান মান ইজ্জত আবরুর হেফাজত ফরমাও এই মুহূর্তে আমরা সবার পক্ষ থেকে সোনার মদিনায় অসংখ্য অগণিত সালাত সালাম পৌঁছাই দাও ইয়া আল্লাহ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه